السلام علیکم مارکا، کیا حال ہے؟ خوش ہو، ٹھیک ہو، تکڑے ہو؟ میں سعید خان۔ اڄ ݙیکھو دیسی ککڑیاں مرغیاں ݙکھیندا پیاں۔ میرے مرغیاں ایں ٹائم بکھیاں ہن تے میں انہاں کوں داݨے پاتے، داݨے پاوݨ دے باوجود ہݨ اے آرام نال چڳدیاں کھڑن سکون نال۔ تے اے دیسی ثقافت ساݙا جیڑھا قیمتی اثاثہ، ساݙا اثاثہ ہوندے یا ساݙا روزگار معاش دا ہوندے، او ساݙا اے مال مویشی یا اے دیہاتی ماحول دے جیڑھے کہ جانور ہوندن، او ہن ماشاءاللہ اے تھی ڳئے گابا یا اے ساݙی ثقافت ہے، جانور پالݨ ساݙا ہک ثقافت ہے، جتھوں کہ ساݙا گھر دا گزران یا ساݙا دال پاݨی روٹی او چلدے۔ میرے بھرا دے گابے ہن جیڑھے، میرے چھوٹا بھرا ہے، اوندا گابا ہے، لیکن او اے بخت ہے جیڑھا آپ گھا کائنا سٹیسے۔ بندر بالکل خالی ہے ایں ٹائم۔ اے ݙیکھ گھنو، چھوٹے وی ہوندے ہن تے گابے وی ہوندے ہن۔ بس او آکھیندے سر میݙی شادی کرو، میں کم کائنا کریساں۔ شادی دے واروں کم کریندے ہی کائنی، کاوڑیا ودے۔ تے لہذا باقی گھر آلیاں کوں کم کرݨا پے ویندے، جیندے وچ میں ہی خود ہاں۔ یعنی کہ گھا ساکوں کپݨا پے ویندے۔ شادی دے چکر وچ نا ساݙا بھرا جو کم کرݨ چھوڑ ݙتس، ناں ندیم اس۔ ندیم سئیں دے گابے تے جھوٹے ہݨ ݙیکھدے کھڑے ہن، اوندے انتظار کہ آوے، ہک پاݨی پلاوے، لیکن او شادی دی کاوڑ اچ جوان کم کرݨ بس کر ݙے۔ ساݙے گھر ہک چھوٹا جیہا کبوتر آ ڳئے۔ میرا بھتریجا آکھیندے کہ کبوتر پکڑ تے ݙکھا چاچا، تے اے پکڑ ݙے۔ ہݨ کبوتر پکڑݨ ساکوں ݙا تے کائنی آندا، لیکن اساں کوشش کریسوں ایکوں پکڑݨ دی۔ تے ویڈیوز کوں پورا ݙیکھو تاکہ کبوتر دا انداز ݙیکھو کہ اساں کیویں پکڑیندوں۔ اساݙے گھر کوئی ٻیا کبوتر کائنی، ایہو کوئی نواں آیا، پتہ نہیں کہیں دا ہے، کیویں ہے، جیڑھا اساں پکڑݨ دی کوشش کریندوں۔ تہاݙے سامݨے ونڄ تے کھݙی تے ونڄ ٻیٹھے، کھݙی ککڑیں دی ہے، مطلب سمجھو کہ ٻئے کبوتر ہن، ایں پتہ نہیں کائنی۔ تے ہیں کبوتر وی تہاکوں نظردا پیا ہوسے۔ اے بس ماشاءاللہ سوہݨا کبوتر۔ ایویں نا چھند پند کر تے میں مزید تہاکوں بیک آلی ویڈیوز اچ ہی لازمی ݙکھیساں کبوتر the condition. السلام علیکم دوستو، تساں ݙیکھدے پیو سعید خان ولاگ، میں ہاں سعید خان۔ اے میری فیورٹ گابی ہے، جیں کوں سویرے سویرے میں پیار نہ کراں تے کاوڑی کھڑی ہوندی، گھا نہ پاواں تے کاوڑی راہندی ہے۔ تے ہݨ ݙٹھے لاݙ کریندی کھڑی میرے نال، کیا کراں، گھا تے میں ایکوں پاتی کھڑاں، لیکن ماشاءاللہ بہت ہی پیاری ہے میرے کوں، سارے کوں جانور کوں۔ جانور ماشاءاللہ ویسے سارے چنڳے ہوندن، پیارے ہوندن۔ تے ایندی معصومیت، اے اڄ میرے اتے کاوڑی کھڑی ہے تے میں گھا کائنی پاتا ایکوں، ذرا ناراض ہے۔ گھا بندر بھری پئی ہے لیکن میں کائنی پاتا، ہیں وجہ نال ناراض ہے۔ میں ذرا ایکوں اپݨے ہتھ نال گھا سٹینداں تے اے بڑی خوش تھیندی ہے۔ ماشاءاللہ، دیہات دا جیڑھی لائف سٹائل ہے یا زندگی ہے، رہن سہن ہے، اتنی دلچسپ، اتنی خوبصورت مناظر ہن کہ میں اپݨے ہی الفاظ، اپݨی زبان نال بیان نہیں کر سکدا۔ تہاکوں پچھوں ہریالی ہی ہریالی نظرسی، کوئی اتھاں کے شور و غل یا اپݨا دھواں، ڈسٹ، گٹر لائن، کجھ ہی کائنا ہوسی، صرف پیور دیسی لائف۔ اے خوبصورتی تساں واضح ݙیکھو، پچھوں درخت ہی درخت، پیارا جیہا منظر ہے، اتھاں آب و ہوا اچھی ہوندی ہے۔ ہݨ کݨک وی فائنلی پک چکی ہے تے بھوری تھیندی ودی ہے، پکݨ دے نیڑے ہے۔ خیر، آخری پاݨی آئی اساں میں ہݨ چھوٹا بھائی ݙٹھے واٹر دے نال نال واٹر تے ودا ٹیوب وغیرہ چلائے نے۔ سولر پینل ہے اپݨا ماشاءاللہ، او سولر پینل کوں چلائے نے، پاݨی لاتی کھڑے، لیکن ہݨ سویلے سویلے ٹائم آ، سجھ بالکل او نا روشنی ہوندی گھٹ ہی دھپ، تے ہوندا پاݨی بالکل پورا سارا، لیکن چل میرے بھتریجے ٻیٹھے ہن، جیڑھے میرے سوترے دے ٻال ہن، چاچا زاد بھرا ہن، یعنی کہ چاچا زاد بھراواں دے ٻال ہن۔ ہک محمد جمیل دا نکا ہے، ٻیا محمد رشید دا نکا ہے۔ اے ٹائم اتھے کہ ٹیوب ویل they اتے نا کلہے ٻہہ تے کوئی پلان کریندے ٻیٹھے ہن۔ میرے خیال وچ کوئی شادی دے حوالے نال۔ ساݙا ایں ہے کہ 18 سال عمر تھیوݨ کنوں پہلے پہلے ہی کم تیار ہوندے، مرکز شادی والا خیال ہوندے۔ اچھا، انہاں کوں پچھدوں کیا کریندے ٻیٹھے ہن، کیا انہاں دی گفتگو، انہاں کوں تہاکوں سݨوے۔ سوہݨے لڳدے ٻیٹھو یار۔ اچھا، کیا کریندے ٻیٹھے ہو؟ صحیح صحیح ݙسو۔ اے کبوتر ہے۔ انا کبوتر ڳئے نا۔ شادی دے بارے چ؟ ہاں۔ صحیح ڳالھ۔ تہاݙے پیو کوں آکھاں تہاݙی شادی کرے؟ رشتے نہیں لبھدے۔ اوئے یار، ہائے ہائے، رشتے نہیں لبھدے؟ ہاں۔ کیوں؟ کال پے ڳئے رشتے دا؟ ہاں۔ کیویں؟ کوئی لبھے تاں۔ اچھا، کوئی لبھے تاں۔ اچھا، رشتے نہیں لبھدے پئے۔ ہاں۔ پریشانی والی ڳالھ تاں ہے۔ ول ہݨ کیا دعا کروں نے کوئی رشتہ لبھ پوے جوان۔ ہاں۔ اچھا سئیں ویور، اے ہک میرا بھتریجا آکھدے یار رشتہ نہیں لبھدا، میری خاطر دعا کرو، میکوں چنڳا سوہݨا رشتہ لبھے، چنڳی چھوکری ہووے، تے ٻیٹھا ہی سو انتظار ہے۔ اچھا توں ݙسا جمیل، تیرا کیا مسئلہ ہے؟ جدی ولا کیا سوچیندا ٻیٹھیں، ابے کوں آکھاں، اماں کوں آکھاں، شادی کرن؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ نبھدی کائنی کلھی رات ہے نا؟ چلے ویورز، اے سارے نوجوان ٻال ہن، ماشاءاللہ بھتریجے ہن ݙوہیں میرے، خوبصورت سوہݨے شہزادے ٻال ہن۔ تے اے جیڑھا نا سوچیندے ٻیٹھے ہن شادی دے حوالے وچ۔ اچھا یار، بچپنا ہے، سکون ماحول وچ، چل ماحول وچ ٻیٹھے ہن۔ ایں ٹائم اپݨے پیارے ملیر بشیر خان دے نال ٻیٹھاں۔ بشیر خان گبھرو جوان، بڑا ہمت والا، طاقتور انسان ہے۔ بشیر خان دا ہݨ جیڑھا خیال تھیا ودے کوئی شادی دے بارے چ، تے اساں وی اے ڳڑیندے ودوں رشتہ، ہک دے کوئی اچھا تے تکڑا رشتہ مل ونڄے نا۔ تے باقی جیڑھا بشیر خان کوں ڄاݨدوں کہ کیہو جیہا رشتہ انہاں کوں درکار ہے، کیہو جئی مائی اے پسند کریندن۔ اساݙے آلے پاسے نا چھوٹے توں رکھ تے وݙے تک کراڑے سارے ہی روز دے دولہے بݨے کھڑے۔ بشیر خان دی عمر ہے ماشاءاللہ، صحت مند وی ہن جوان، تے انہاں کول پچھدوں کہ کیہو جیہا رشتہ ہووے تے کیا ہووے اپݨے منہ نال۔ جیڑھا نا تھوڑی ضعیف ٻڈھڑی تھی ڳئی ہے۔ او میݙے ڄمݨ کنوں جیڑھا نا پہلے دی، مقصد ہے 10 سال میں کنوں او وݙی ہے، میں چھوٹا ہوں کنوں 10 سال۔ اچھا۔ تے او جیڑھا نا ہݨ اٹھی ٻہہ نہیں سڳدی، کم کار نہیں کر سڳدی۔ تے جیڑھا ہے نا، او میں کوئی ٻی شادی کرݨ چاہندا، مہربانی تھی ونڄے تاں۔ ندیم خان، کیا آکھیسو سئیں، پیو دی شادی کیویں کریندے پیو؟ کیا ہے، کیا پلو، کوئی خرچہ، ڈھول دھماکے؟ بشیر خان، پہلے ندیم کولوں پچھݨ ݙے دا۔ ہاں ندیم خان، کیا آکھیسو سئیں؟ ادا ڳالھ اے جو ہݨ ہی آسان ہے شادی دا۔ اوئے او۔ وے نہ کر، نہ کر، نہ کر۔ جو ہک کوں پال نہیں سڳدا تے ݙوجھی کوں۔ وے نہ کرو، وے نہ کرو، ظلم نہ کرو، متاں کتھوں لبھ پوے یار، ایں نہ کر توں ندیم۔ ہݨ ڳالھ اے جو جیڑھے نا پہلے لیلے کھسی کرے نا، او مشیناں جیڑھا نا ہݨ ایویں رکھین پیا نا۔ او لیلے کوئی نہیں کھسی کرویندا پیا۔ تے اچھا۔ اساں اوہا چاپ نوں چاپ کوں، چار بھرا ایسے پے، ݙو لتیں کنوں پکڑے تے ݙو پیریں کنوں۔ اچھا۔ تے بعد ایکوں تاں ختم کرے۔ یار، انہاں دی ماں جیڑھا نا، نہ اٹھݨ ٻہݨ دی ہے، نہ کوئی میݙے کپڑے دھویندی ہے، نہ میݙی ڳالھ ہݨ کوئی میکوں ٹائم تے روٹی ملدی ہے، نہ کوئی جا پتھار ݙیندی ہے۔ میں تنگ تے ذلیل آں، مہربانی تھی ونڄے میݙی ڳالھ۔ روٹی ہوٹل توں کھا آندی۔ ٹھلی موٹی مل ونڄے، جیویں مقصد ہے، میں ٹھلا موٹا نا، ایویں مل ونڄے۔ جوان ٹھلا موٹا ہے، خیر۔ ندیم، کیا آکھیسیں، ٻیا ݙسو۔ ادا چھوڑو، اے شادی نہ کرو، اے حالات کیڑھی، اے دلے جیڑھے نا، میݙی ڳالھ سُݨ، میݙے پتر، اے کہندن جیڑھا نا ابے دی شادی نہ تھیوے یار۔ ہݨ دی شادی ہے، دا سن ݙیکھو، خدا دا قہر ہے، ٻیا کیا ہے۔ دلہ بے غیرت۔ مارکا، ہݨ تساں خود واضح ݙیکھو، جوان تاں ماڑا شیر گبھرو ہے۔ ماشاءاللہ، میں صحت مند ہاں، میں شادی کرݨ چاہندا۔ میݙی ڳالھ پتر کہندے نہ تھیوے۔ مل ونڄے، مہربانی کرو۔ میݙے نال تعاون کرو۔ کوئی نہ۔ پیو پتر ہن سئیں ہݨ۔